الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. د قدم اول اجازت میطلبم از چیرمین هزاره دیموکراتیک پارٹی محترم عبدالخالق هزاره صاحب، وائس چیرمین اول مرزا صاحب، وائس چیرمین دوم جناب عزیزالله هزاره صاحب، جنرل سیکرٹری هزاره دیموکراتیک پارٹی محترم کوهزاد صاحب، ڈپیوٹی سیکرٹری محترم رضا صاحب، انفارمیشن سیکرٹری هزاره دیموکراتیک پارٹی محترم قادر نایل صاحب، تمام اعضای سنٹرل کونسل هزاره دیموکراتیک پارٹی، صدر هزاره اسٹوڈنٹس فیڈریشن منظور حسین حنان صاحب، اکابرین سنٹرل کونسل هزاره اسٹوڈنٹس فیڈریشن، صدر وومن ونگ پارٹی، تمام اکابرین وومن ونگ، صدر و سیکرٹری ڈسٹرکٹ کونسل و تمام اکابرین شی، تمام اکابرین حلقه کونسل و بنیادی کونسل، تمام شمو ره مندی نشنی موگم و خوش آمدید مونم د امروزنه یکجهتی پروگرام هزاره دیموکراتیک پارٹی که د افتخار تمام آزره جهان گرفته شده از گذشته یک دهایی زیادتر. قوما، ما د بله تاریخی پس منظر یوم یکجهتی هزاره ها نمورم. چند لحظه پیش بلده شم بسیار د تفصیلا بیان کد که یوم یکجهتی بنیاد شی از کجا بود و تاریخ شی کی بوده. مو سیده بله پوائنٹ مئی که یکجهتی ضرورت شی چرا استه. یک عده دانشور موگه که یکجهتی او استرانگ بانڈ استه که یک قوم ره سون طرف ترقی، سون طرف مضبوطی گامزن مونه. یک کلانترین وجه استه که اقوام باید یکجهتی ره نشان بدیه. خب، اینالی مردم ها، گروپس، اینا یک چند دلایل دره که د حواله مختلف ٹاپک، د مختلف وجوهات مردم که استه یک جای موشه، یک فیصله ها مونه. یک از کلانترین وجه شی مذهب بوده. مو اگر د تاریخی پس منظر مذهبی یکجهتی بوریم، چونکه مو تعلق مو از اسلام، از کونه 1400 سال پیش گرفته تا یک مدت ره عباسید کلیف، عثمانیه سلطنت از خاطر مذهبی یکجهتی خو بسیار کلان امپایر جور کد که پیش رفته او ره مختلف اقواما انتخاب کده و امو قوانین، امو فرض و فرایض و واجبات، رولز اند ریگولیشن که د مابین اسلام بوده، او ره تطبیق کده پیش برده. یک اینالی مردم که استه مذهب ره شاید د قبال از وجه ترس بگیره. دیگه وجه شی ای استه که مردم که جمع موشه او سروایول، یعنی بقا. مثلا یک وبا مایه مثل کرونا وری، یک زلزله مایه، مردم جمع موشه که با همی فیصله کنی که ازی رقم وبا، ازی رقم دیزاستر چیز رقم بور شنیم. بعد از وبا که تیر موشه، امو همبستگی، هماهنگی از مابین ازو مردم ختم موشه، چون ضرورت شی خلاص موشه. دیگه وجه ازی استه که اینا مشترکه مفادات شی بنده. مثلا اگر مو کم ذره پس بوری د تاریخ، ورلڈ وار 2 مختلف اقواما تعلق شی از مختلف خطه ها بود، اینا یک جای شده، الایز یک دیگه خو جور شد که اگر د بله یک دنه مو حمله شنه، دیگه مو ریسپاند کنی، اگر د بله دیگه مو حمله شنه، مو دیگه مو قد ازو ساتھ بدی. مو مینگرنیم که جو هی ورلد وار ختم موشه، اینا د شکل کولد وار رایولز یک دیگه خو جور موشه، یعنی یک دیگه خو ضد شی شروع مونه. دیگه ای امو سیومنه وجه شی استه که مردم هماهنگی و همبستگی نشان میده. چهارمنه وجه شی که از تمام کده د خیال از ما، د نظر مختلف دانشورا و از تمام کده زیاد ضرور و از تمام کده مضبوط وجه، او استه شناخت مردم. مثلا یک دنه قوم که د مابین شی خواه او از اگو مذهب باشه، مثلا د یک دنه قوم آزره، د قوم آزره سنی باشه یا شیعه باشه، مثلا اگو مذهب دیگر اختیار کده باشه، او دزو کار ندره د مذهب شی، او فقط د بله قومی مفاد ازو کار دره که مو یک جای شده امو قومی مفاد خو ره حاصل کنیم. ای د نظر از ما از تمام کده مضبوط و از تمام کده دیرپا وجه مردم استه که یک جای موشه. و هزاره دموکراتیک پارتی از گذشته یک دهایی زیادتر د بله امزی چیز کار دره که مو امو قومی یکجهتی از مو روز به روز مضبوط‌تر شونه تا که امو قومی مفاد از مو آسان‌تر شونه بلده از مو مردم. خو اینالی ایر چیز رقم مو می‌تنی که حاصل کنی؟ مثلا ما گفتم که قومی یکجهتی بلده از مو بسیار ضروره، حاصل چطور موشه؟ بلده ازی که قومی یکجهتی مو حصول کنی، مو باید سیاسی آگاهی داشته شی. سیاسی آگاهی از تمام کده امپورټنټ عنصر استه که یک جماعت را، یک کمیونٹی را، یک قوم را یک جای کنه، چون او قوم از سیاسی مفادات خو خبر موشه. خو اینالی پولیټیکل اویرنس اگر د مابین مردم بایه، ای یک چند دنه مفادات دره. مثلا مردم یک خو از سیاسی حقوق خبر موشه، اکستریم نموشه د یگو موضوع. مثلا ما اگر د بله یک موضوع عقیده از ما استه یا بلیف از ما استه، دیگه که استه او را اگر اپوز کنه، پس ما باید د خلاف شی رقمی سنگر الی استه شو. اینی چیز که است از مابین مردم ختم موشه. خو اینالی حصول ازی مایه د بله شی که مثلا ما اگر پولیټیکل اویرنس ضرورت از ما استه، ما ایر از کجا حصول می‌تنم؟ صحیح؟ اینالی مو یک بلوک عنصر شی روش کدی که مردم جمع برای چیز موشه. مو اینالی ماین د بله ازی که مو چطور شروع کنیم. اولنه و از تمام کده امپورټنټ شی پیرنټنگ. مثلا مو می‌تنی از خانه خو شروع کنی که مثلا یک دنه اولاد که د یک خانه پیدا موشه، از روزی که پیدا موشه تا 6 سال، 7 سال، او ډایرکټ کانټکټ قد پیرنټس دره، خصوصا قد مادرا. بعد از 7 سال که اونا د اسکول موره، د مینه معاشره تا موشه، د گلی بر موشه، اونا از مسئله مسائل مردم خبر موشه یا امو معاشرتی اویرنس د مابین شی زیاد موشه. خو پیش رفته اینا که استه امو ذمه داری خصوصا پدر ازونا شروع موشه که امو پولیټیکل اویرنس، امو سیاسی فهم را د مابین ازو زیاد کنه. و او ایتر از چطور موشه که مثلا وقتا فوقتا د بله سیاست گپ زده شنه، وقتا فوقتا سیاسی کتابا خوانده شنه، د بله شی ډسکشن شنه، د مختلف اکټیویټیز انوالو شنه. دویمنه عنصر ازی ای استه که مو مثلا د مابین هزاره ټاون فقط بیش از 20 دنه های سکول وجود دره که اینا د مد لیټ فیس، فیس، مثلا د بنیاد فنډ، د بنیاد اگو چیز که امزو قوده قوده پیسه ره از پیرنټس جمع مونه، ای ذمه داری اونمزو اسکولز موشه که اینا ره پولیټیکل اویرنس بیدیه. جو که متاسفانه د مینه معاشره از مو یک آد اسکول را ایله کده. چیزی که تعلیمی اداره استه، یک دنه شی هم نه ہونے کے برابر پولیټیکل اویرنس را نه پروموټ مونه، نه ذکر شی حتی نه مونه. و اینجم ذمہ داری اونموزو پیرنٹس شروع موشه که اولادا را از شی خبر بگیره، اسکولز را از شی خبر بگیره که مو د قبال آینده خو بیگانه نباشیم، باید بی‌خبر نباشیم. سیومنه پوائنٹ که مو می‌تنیم پولیٹیکل اویرنس از مو، سیاسی آگاهی از مو زیاد شنه، او سیاسی اداره ها است. مثلاً کدام اداره ها؟ مثلاً هزاره اسٹوڈنٹس فدریشن د مابین دیگه اقواما، مثلاً BSO موشه، PSO موشه، PSF موشه و امیتر مختلف اقواما از خود خو سیاسی طلبا اداره ها داره که د مابین ازو اگر اسٹوڈنٹ بوره اکٹیویٹیز کنه، بیشیه ڈسکشنز کنه، مختلف پولیٹیکل اویرنسز موشه، د حواله ازو معلومات حاصل کده، د منی ازو ایکسپیرینس کده، امو چیزا را استپ بای استپ مفهمه. خو اینالی وجه شی چیزه که مو امی قدر زور می‌زنی که پولیٹیکل اویرنس ازی مردم باید زیاد شونه؟ مو خو باید د بله ازی هم گپ دی که مثلاً اقتصادی طور پر مردم باید مضبوط باشه، تعلیمی طور پر باید مضبوط باشه. صحیح؟ اینالی یک از کلانترین وجه شی ایه که مختلف اقواما، بالخصوص آزره قوم، مو مردم از خاطر عدم سیاسی معلومات مو از سالهای سال ضرب خورده. مو یک کم تاریخی پس منظر را گرفته، مثلاً از گذشته 100 سال شمو را شاید معلومات داشته شین که آزره د بنیاد مذهب شاید کشته شده شه. آزره شاید امکان داره که آزره فقط د بنیاد آزره بودن کشته شده، جو که ازی گپ کس ڈینای هم نمی‌تنه. کم ذره نزدیکتر میه، از گذشته سه دهایی آزره که چای د ازی خطه بوده، چای د پالو والا خطه همسایه بوده، د میدان تعلیم از تمام کده پیش بوده. مو شمو گواه ازی چیز هستیم. اگر از دیگا کده پیش نبوده، قد دیگا ایٹ لیسٹ برابر بوده. خو او چیز آنسر استه که مو اقتصادی طور پر هم قد دیگه اقوام برابری، مو تعلیمی طور پر هم قد دیگه اقوام برابری، لیکن باوجود ازو مو ضرب موخوری و از ضرب از مو، از ضرب ریزه ریزه اقوام دیگه که د ازی خطه زندگی مونه، یک مخصوص قوم چطور بهره موبره؟ امی سوال خو باید د منه ذهن از شمو آمده شه. ما اگر تعلیمی طور پر 30 سال د یک خطه از تمام کده پیشم، ما ای رقم نشنه باید که ما شاوشاو از خانه شده و از گذشته یک دهایی زیادتر سالانه دمزی تاریخ د اینمزی تعداد شرکت مونیم. مو باید یک عهد کنیم که کم سے کم از خاطر سیاسی آگاهی کم بودن شی مو مردم باید ضرب نخوریم. د آخر ما یک بار دیگم از قوم خو، خصوصاً از پیرنٹس، ای گزارش را مونم که مو شمو باید اولادای خو را فقط نان دده کټه نکنیم، فقط کالای شی را د جان شی دده کټه نکنیم. مو شمو اونا را باید تعلیم بدیم، کوالیٹی تعلیم، کوالیٹی ایجوکیشن. مو شمو اونا را باید ایڈیالوژی فراهم کنیم. مو شمو اونا را ای چیز را باید سر شی خلاص کنیم که امو قس که تعلیمی سرگرمی ضروری، ازو کده زیادتر سیاسی سرگرمی زیاد ضروری است تا که مو پیش رفته آینده نسلای از مو، اولادای از مو از خاطر عدم سیاسی آگاهی ضرب نخوره. بسیار زیاد تشکر از تمام شما.